سبحان الله. ائين آهي يا نه؟ اما ٿي فرمائي، محبوب جو ڄايو. سبحان الله. اڃا ڄمڻ سان مان جو توجه ڪيو، محبوب ڄمڻ سان سر سجدي ۾ آ، ڪن ويجهو ڪيو، آواز پيو اچي، رب هب لي. امتي منهنجا مولا منهنجي گنهگار امت جي پارت ٿئي. سبحان الله. يار نبي جي وفاداري ڏس، آقا جي وفاداري ڏس، تون پنهنجي به وفاداري کي ڏس. محبوب ڄمڻ ته ياد ڪري، نبي ياد ڪري، امتي ڇو نه ياد ڪري؟ سبحان الله سبحان الله. وفادار امتي ياد ڪندو، بي وفا ٿوري ياد ڪندو. سبحان الله سبحان الله. ميلاد ملهايون ٿا اها ئي ته وفاداري آ. سبحان الله. هاڻي هتي وفاداري ڪرڻ تنهنجو ڪم آ، قبر حشر ۾ وفاداري ڪرڻ مديني واري تاجدار جو ڪم آ. سبحان الله سبحان الله. محبوب جو ڄايو. سبحان الله. سبحان الله. هاڻي بس ڪل پڙهو ته بس ڪيو يار ٿڪجي پيا آهيون الائي. ها ٻي بجي کان منهنجو چئين بجي ٽيم هو، چئين بجي ۽ ٽي پريء جو ٽيم هو. ها ڀلا تقرير هلي ته گهڻو ويهندؤ؟ ها سڄي رات توهان جي عشق سان ڪونه پڄي سگهنداسين يار. ها ڏاڏا چئو سبحان الله. سبحان الله. قربان پرينء جي مقام تان محبوب جو ڄايو، هاڻي رب به محبوب جو ميلاد ملهايو. سبحان الله سبحان الله. سولنگي فقيرن ميلاد ملهايو، چانور ورهايا، ميلاد ۾ مٺايون ورهايون، پر رب ڪريم به ميلاد ملهايو، هاڻي رب جو ميلاد وڻئي ته سبحان الله چئجان، هاڻي. رب ڪريم محبوب جي ميلاد ۾ ڇا ورهايو؟ جڏهن مصطفيٰ ڄايو الله تعاليٰ فرمايو، او ملائڪو مان به نبي جي اچڻ جي خوشي ٿو ڪيان، جنهن به عورت کي اميدواري آ مان رب سڀن کي پٽ ئي پٽ ٿو عطا فرمايان. سبحان الله سبحان الله. رب خوشي ڪئي يا نه ڪئي؟ پوء سني ڇو نه ڪري؟ محبوب ڄايو، هاڻي محبوب جي ولادت ٿي، سڀن کي پٽ ڄايا، اميرن کي، غريبن کي پٽ ڄايا. پيارا دوستو طائف مان دايون نڪتيون، انهن داين کي خبر پئي مڪي ۾ اميرن کي ٻار ڄايا آهن، وڃي اهي قانون هو پيارا دوستو پهريون جڏهن دايون. پهرين دور ۾ پيارا دوستو دايون وڃي اميرن جا ٻار کڻي ڪري پالينديون ٻه ٽي سال پالي ڪري وري موٽائينديون وڏا وڏا انعام ملندا ها داين کي وڏا وڏا پيسا سون چانديون ملندا ها هاڻي دايون طائف کان نڪتيون هڪڙي سعد جي قبيلي جي دائي آ ڀاڳن واري آ جيڪي ان داين سان گڏجي پئي آ جنهن جو نالو بي بي آمنه آهي. سبحان الله. دائي حليمه به گڏجي پئي پر دائي حليمه جي ڏاچي به ڏٻري آ گڏهڙو به ڏٻرو آ ٻين داين جي پيارا دوستو ڏاچيون تيز هون پيارا دوستو رفتار ۾ تيز رفتار ۾ هلنديون رهيون اما دائي حليمه جي ڏاچي آرام آرام سان پئي هلي. ٻين داين جون پيارا دوستو ڏاچيون مڪي ۾ پهچي ويون. سڀن اميرن جا ٻار کڻي ڪري جڏهن واپس ٿيون، مڪي جي شهر کي ڇڏي ڪري طائف ڏي روانيون ٿيون. ڏسن ته دائي حليمه اڃا اچي ٿي پئي. سبحان الله. دائي حليمه، دائي حليمه اڃا اچي ٿي. چوڻ لڳيون دايون، او دائي حليمه! هاڻي موٽ ته موٽون، اميرن جا ٻار اسان کي اچي ويا، ڪوئي امير جو ٻار نه رهيو آ، هاڻي موٽ ته موٽون. سبحان الله. دائي حليمه چوڻ لڳي، او اديون! ڀلي ڪو امير نه ملي ته نه ملي، ڪو غريب مسڪين مليو اهو به کڻي ايندس، پنهنجي جهول خالي ڪونه موٽائيندس. سبحان الله سبحان الله. دائي حليمه آئي، پڇا ڪيائين، ڪو ٻچو آهي ته مان کڻي وڃان؟ چوڻ لڳا ته حضرت عبدالمطلب جي گهر ۾ ان کي پنهنجي عبدالله جو پٽ ڄايو آ، وڃ، جيڪڏهن ان جو ابو به فوت ٿي ويو آ، هاڻي جيڪڏهن اهو ٻچو مسڪين کپئي ته وڃ. اما آمنه ڏي ڊوڙندي آئي. دائي حليمه عرض ڪيو، اما! ٻچو آهي ته کڻي وڃان. سبحان الله. لائوڊ اهڙو ٿڪيل آ، مڪ هڻڻ به اهڙي ايندي آ جو وڃي شاماني سان لڳندو آ، پر مڪ هڻو ته پر اثر به نه ٿئي ته پوء فائدو ڪهڙو. ڏاڍا چئو سبحان الله. سبحان الله. اهي پويان ٿڪجي پيا آهن. نه ڏاڏا ڀلا هٿ مٿي ڪري سبحان الله چئو. سبحان الله. تنهنجو نالو ڇا آهي؟ حسين دوست ڏاڏا سبحان الله چئو. اما دائي حليمه چيو، اما آمنه ٻچو آهي ته مان پالڻ جي لاء کڻي وڃان. اما آمنه مونجهي ٿي وئي ته بي بي دائي حليمه پڇڻ لڳي، اما ڇو ٿي غمگين ٿي پريشان ٿي؟ او دائي حليمه! ٻچو ته آهي پر ان جو ابو فوت ٿي ويو آ. اسان مسڪين آهيون، ان جو معاوضو ڏئي نه سگهنداسين پالڻ جو، ان جي ڪري مان تنهن جي ڪري مايوس ٿي وئي آهيان ته اما دائي حليمه قدمن تي ڪري پئي آ، اما نه گهٻراء، مان ڪمائيندس به پاڻ ته کارائيندس به پاڻ. صرف ٻچو ڏي ته مان کڻي وڃان. اما دائي حليمه جي مقام تان قربان وڃان. اما دائي حليمه کي اما آمنه فرمايو، ڪو اهڙي ڳالهه آ ته وڃ لوڏ ۾ ستو پيو ٿي وڃ ان کي کڻي آ. اما دائي حليمه ٿي فرمائي، مان محبوب ڏي جو ويجهو آيس، ڪپڙو مبارڪ محبوب جي اڳيان ڏنل هو، محبوب جو مٺو مٺو گوگڙو پيو لڳي، مان چيم ڪپڙو هٽايان. آهستي آهستي هٽايان جيئن ننڊ نه ڦٽي محبوب جي. اڃا ڪپڙو هٽائيندي ويس محبوب جون اکيون کلنديون ويون دائي حليمه تي نظر پئي. سبحان الله سبحان الله. مرحبا مرحبا مرحبا. اما دائي حليمه پر محبوب ڏسي ڪري اما دائي حليمه ڏي مرڪڻ لڳا. ڏاڍا جو ٿورو آواز آواز. سبحان الله. محبوب مرڪڻ لڳا. محبوب جو مرڪڻ هو دائي حليمه جي ٿڃ جو سرڪڻ هو. کڻي ڪري اما دائي حليمه محبوب کي سيني سان لائي پئي. اما دائي حليمه جي ڇاتي مبارڪ هڪ پاسي ڏانهن سڪل هئي. محبوب کي کڻي ڪري سيني سان لائيندي وئي سڪل ڇاتي اما دائي حليمه جي سائي ٿي وئي. سبحان الله سبحان الله. سڪل ڇاتي سائي ٿي پئي. اما ٿي فرمائي جيڪي ڇاتي اڳ ۾ سائي ٿيل هئي اوڏانهن کير پي پياريان محبوب چپ مبارڪ پنهنجا بند ڪيا کير نه پيو پيئي. جاڏان ڇاتي سائي ٿي محبوبن کير پيئڻ فرمايو. محبوب کير هيڏانهن ڇا جي ڪري ٻئي پاسي ڏانهن نه پيا پيئن جو محبوب ڄمندي ڄام هو. محبوب کي خبر هئي ته اما دائي حليمه کي ٻيو به پٽ آ. هي حق ان جو آ مان محبوب ٻئي جو حق کائڻ نه آيو آ. مان پوري ڪائنات ۾ حق ورهائڻ جي لاء آيو آهيان. اما دائي حليمه ٿي فرمائي، هونء ته منهنجي ڇاتيء ۾ کير ئي ڪونه هو، محبوب کي جو ڏٺو، محبوب کي جو سيني سان لاتو ته پوء ڇاتيء مان کير بيهي ئي نه پيو. سبحان الله. مان چيم ڀڄندي وڃان، پنهنجي گهوٽ کي مبارڪ ڏيان، او گهوٽ! مبارڪ ٿي اهڙو مسڪين ملي ويو آ، جنهن جي سيني لاهڻ سان سڪل ڇاتي سائي ٿي پئي آ، کير ڇاتيء ۾ نه هو، هاڻي ته کير بيهي ئي نه ٿو. ته اهو گهوٽ چوڻ لڳو، دائي حليمه مبارڪ ٿي، هيڏي ته ڏس، جيڪي ڏاچي نه لڳي نه ويامي، ان جي ٿڻن مان به کير سرڙاٽ ڪيو آ، هلي ٿو پر بيهي ئي نه. سبحان الله. گڏهڙو جيڪو ڏٻر هو اهو به ٽائيٽ ٿي ويو. سبحان الله. امان دائي حليمه ڏاچيء تي چڙهي ڪري طائف ڏي رواني ٿي. ڏاچيء کي خبر پئجي وئي ته محبوب مصطفيٰ سوار آهي. آهاها ڏاڍا ته سبحان الله. سبحان الله. محبوب جي خبر ڏاچيء کي ڏاچيء ۾ به جذبو اچي ويو. ڏاچي حليمه والي ڏاڍي ڪمزور هائي، قدم قدم تي ڏاڍي اي جي زور هائي، ڏاچي the ڀاڳ ڀلي مدني the قدمان تلي، ڏاچي پئي تيز هلي. ڏاچي the ڀاڳ ڀلي، مدني the قدمان تلي، ڏاچي پئي تيز چلي. ڪيوين ڪريم ڪرم ڪمايا حليمه ڪولون پڇ سگدي صلي الله سبحان الله ڪيوين ڪريم ڪرم فرمايا حليمه ڪولون پڇ سگدي چئو صلي الله سبحان الله صلي الله سبحان الله صلي الله ننڍا وڏا گڏ چئو صلي الله سبحان الله صلي الله سبحان الله صلي الله سبحان الله صلي الله سبحان الله ڏاڍا چئو سبحان الله سبحان الله. دائي حليمه جڏهن هاڻي جڏهن تيز رفتار ڏاچي جو هلڻ لڳي، ايتري ڊڪي، ايتري ڊڪي، ايتري، جيڪي ڏاچيون جي امان دائي حليمه کي دايون رستي ۾ ڇڏي ويون نه، انهن داين جي ڏاچين کان امان دائي حليمه جي ڏاچي اڳ پئي کٽي. جڏهن ڪراس ٿي ڪري ته هڪ ٻئي کي چوڻ لڳيون، ادي ڏسو ته دائي حليمه آهي ڇا؟ سبحان الله ته ڏاڍيان چوي ها. ادي ڏسو دائي حليمه ته ڪونهي نه. اڙي دائي حليمه ٿي وڃي. دائي حليمه بيهه ته سهي. اما دائي حليمه ڏاچيء جي واڳن تان ڇڪي ادي بيهي ئي نٿي ته مان بيهان ڪٿي. سبحان الله ته ادي ڏاچي بيهي ئي ڪونه ٿي مان ڪيئن بيهان؟ او دائي حليمه ڏاچيون ڊڪائي ڪري پاتيون او دائي حليمه هي ڪٿئون پئسا مليئي ڪيسان واپار ڪئي هي ڪيسان وڌايئي گهڻو اوڌر ڏني؟ اما دائي حليمه جي اکين مان نير وهي آيا ادي هي ڏاچي به اها ئي آ حليمه به اها ئي آ اڄ سوار نه پيندو انعام ملي ويو. يتيمن جو يار ملي ويو آ ان جي اچڻ سان سڪل ڇاتي به سائي ٿي پئي آ. اها ڏاچي به اها طاقتور بڻجي وئي آ جيڪي توهان کي پڄڻ نه ٿي ڏي. سبحان الله. مرحبا. مرحبا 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 مرحبا. هتي عاشق کي سنڌيء ۾ شعر چيو. سبحان الله. ٿورو آواز ڏيو لائوڊ کي. دايون ته دنيا ۾ کوڙ مگر دايون ته دنيا ۾ کوڙ مگر محبوب جي دائي ٻي شيء آ. سيني سان گلاب جو گل سانڍي کڻي گود ۾ آئي ٻي شيء آ. سيني سان گلاب جو گل سانڍي کڻي گود ۾ آئي ٻي شيء آ. دائي حليمه کي ڏسي ٻيون دايون چوڻ لڳيون، دائي حليمه! ڀلائي اميرن مان جيڪو ٻار وڻئي اهو کڻ، اهو مسڪين مون کي اسان کي ڏي. ته امان دائي حليمه چوڻ لڳي، هي توهان جا اميرن جا ٻار سڀ هن مصطفيٰ جي قدمن جي مٽيء تان مان قربان ڪري ڇڏيا. پرين ڪيئن ڏيندس؟ گهر جو کڻي آئي، ڪنهن مهل محبوب کي ڪاٿي سمهاري، ڪٿي ڪنهن مهل محبوب ڪاٿي، ڪکان گرم ايترو ڪرم. مون مسڪين تي ايتري مهرباني. مڙس کي چيم، وڃ ٻڪرين ۾ کير ته ڏسي آ آهي. چي هلياسين ته هيون ئي ڪونه، الائي ڪاڏانهن هوندن. چي بس ڏاچيء ۾ هيو اڳ ۾. چي نه. چي پوء هيڏي نه هو، هاڻ هيڏي ٿيو آ ته اوڏي نه هوندو. وڃ ته سهي، وڃ ته سهي. چي ڀلا مان ڏسي اچان. ڏسي ڪري اوهه هيئن ڦاٽن پيا. سبحان الله سبحان الله. دائي حليمه ايڏو ٿانء کڻي آ ڀڄي آ. ٿانء کڻي آئي ٻه ٽي ڳوها ٿانء ڀرجي ويو. وڃ ٻيو کڻي آ وري ٻيو آيو اهو ڀرجي ويو ٽيون کڻي آ ٽيون سڄي گهر جا ٿانء ڀرجي ويا کير نه پيو کٽي. هاڻي پرين وڃي وڏو ٿيو. پرين وڏو ٿيو. هاڻي محبوب به وري ٻڪريون چارڻ وڃي. هاڻي ٻڪريون چارڻ، محبوب ٻڪريون چارڻ ڪٿي، ٻڪرين کي ديدار ڪرائڻ پيو وڃي. هاڻي پرين وڃي جهنگ ۾ هاڻي ٻڪريون چرن ٿورئي. ويٺي محبوب جو ديدار ڪرائي. دل واري ته سبحان الله ڪر. ٻيڙو ٻيلي ٿيو. پرينء جي محفل ۾ آيو آ. خطر جون گهڙيون به اڄ. برڪت جون گهڙيون به اڄ. هتي نه ٻيڙو آيو ته ڪاٿي ته به. بس هاڻي وري ٻڪريون جو مٽن ٿڻن مان کير هارينديون، محبوب جا ميلاد ڳائينديون وتن. ميلاد محبوب جا پيارا دوستو خوشي محبوب جي اچڻ جي ٿڻن مان کير هارو. وري دائي حليمه جي ٻي ڀيڻ هئي اها نه پئي مڃي. ڇا جو ڪرامت معجزي وارو آ ڇا جو نه مان ڪونه مڃيندس. ان جو دائي حليمه جي ڀيڻ جو پٽ جو ڪاهي وڃي ٻڪريون موٽائي اچي ته ان ۾ کير ئي نه هجي. روز پئي ٻار ڏي رڳو کيڏي ٿو. ٻيو ڀيڻا ڪم ئي ڪونه اٿئي. هو ڏس دائي حليمه جو هو ڏس پٽ ڪيڏو ٻڪرين کي چاري ٿو اچي کير ته ڏسي نه. بس هڪڙي ڏينهن وٺي وارن کان ڏاڍي مار ڏنائينس. هن چيو ڀلا هاڻي روز ٿو مار کاوان، ڀل ڏسان ته اهو محبوب ٻڪريون ڪاهي ڪاڏي ٿو وڃي. سبحان الله. سبحان الله. ڏسان ته ڪاهي ڪاڏي ٿو وڃي. وڃي جو ڏٺائين ته چاري ته ڪونه ٿو، ڪنهن وڻ هيٺان ويٺو آ، ٻڪريون ڪوئي محبوب جي قدمن کي چمڙيون ٿيون ڏين، ڪي محبوب جو ديدار ٿيون ڪرن، ڪي چوڌاري ڦرن ٿيون، پر ٻڪرين کي چرڻ ته وسري محبوب جي چهري جو ديدار ئي انهن جي لاء ڪافي هو. سبحان الله. هن چيو ڀلا هاڻي مان به پنهنجي ٻڪرين کي محبوب جو ديدار ڪرايان. پنهنجو ڌڻ ڪاهي اچي محبوب جي ان ڌڻ لاء بيهاري. انهن ٻڪرين به محبوب جو ديدار ڪيو. ديدار جو ٿيو بس اهي ٻڪريون موٽن ته انهن جي ٿڻ مان به کير هارجن پيا. هاء هاء آه منهنجي محبوب جو ڪمال، ديدار جو ڪمال، ديدار جو چهري جو ديدار ٿئي، دنيا دنگ ٿي وڃي، انسان ته ڇڏ پر جانور به منهنجي محبوب کي سڃاڻن پيا. سبحان الله. دائي حليمه جي ڀيڻ چوڻ لڳي، موٽي جو آيو، کير ڏٺئي ٿي، ڏس مار ۾ آهي نه فرق، هان لڪڙن ۾ آهي نه، وري جو هٿ لائي، صحيح آ ڀئي. نه نه صحيح آ ها ڏاڏا چئو سبحان الله. سبحان الله. لائوڊ جي اڳيان ته نه ويٺو آ نه تون. ها ٿورو اڳتي پوئتي ٿي ويهجان ڏاڏا چئو سبحان الله. سبحان الله. دائي حليمه جي ڀيڻ ڏس هاڻي ٻارن ۾ فرق آهي نه وري ويجهو جو وڃي هٿ جو هي ته چرٻي به چڙهي وئي آ. سبحان الله. هڪڙي ڏينهن ۾ هي هيئن ڪيئن هي چرٻي هيڏي آ هيڏي آ. ڪهڙي جوء ۾ آهين؟ ڪهڙي جوء ۾ ڪاٿي چاريئي؟ امان چاريم ڪاٿي؟ اهو جيڪو دائي حليمه جو ٻچو اٿئي نه، جيڪو مڪي کان ان جو ديدار ڪرايو اٿم مان ته ٻڪريون ائين ٿي ويون. سبحان الله. ها. دائي حليمه جي ڀيڻ به پرينء جي قدمن تي اچي ڪري. هتي وري عاشق چيو. ٻڪريان چارا بڻجندا، الله دا نور گيا، امنه دا پاڪ جاني، سوهڻا هو دور گيا. امنه دا پاڪ جاني، سوهڻا هو دور گيا. هاڻي لفظ وڻندي ته سبحان الله چئجان. جتي نبي پئي سمهن، ٻڪريان پئي پير چمن، گرد نبي the گهمن، ڏيون کير سوايا حليمه ڪولون پڇ سگهدي صلي الله سبحان. هاڻي کير سوايو کير وڌيڪ ڪيئن پيون ڏين؟ ٻڪريان چارا بڻجندا، الله دا نور گيا، امنه دا پاڪ جاني، سوهڻا حضور گيا، جتي نبي پئي سمهن، ٻڪريان پئي پير چمن، گرد نبي the گهمن، ڏيون کير سوايا حليمه ڪولون. پڇ سگهدي صلي الله سبحان الله منهنجا مالڪ جيڪو ڏاڍيان پڙهائي جلدي مدينو ڏيکارجان صلي الله سبحان الله صلي الله سبحان الله صلي الله سبحان الله صلي الله ڏاڏي حليمه والي ڏاڍي ڪمزور آئي قدم قدم تي ڏاڍي ايجي the زور آئي ڏاچي the ڀاڳ ڀلي مدني the قدمان تلي ڏاچي پئي تيز چلي ڏاچي the ڀاڳ ڀلي مدني the قدمان تلي ڏاچي پئي تيز چلي ڪيوين ڪريم ڪرم فرمايا حليمه ڪولون پڇ سگهدي صلي الله سبحان صلي الله سبحان الله صلي الله سبحان الله سرڪار ڪي آمد دلدار ڪي آمد آقا ڪي آمد مدني ڪي آمد آقا ڪي آمد حضور ڪي آمد پر نور ڪي آمد ياسين ڪي آمد طٰهٰ ڪي آمد مڪي ڪي آمد مدني ڪي آمد هٿ مٿي کڻي چئو ڀيڄ ائين نه رڙ ڪري چئو ڀيڄ. بس يار توهان نه ٿڪبو مان ٿڪجي پيو آهيان. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. يار بس ته ڪيو ٿڪجو ئي نه. هڪڙي نعت سائين جو حڪم آ. محبوب جي نعت هلي نه. سج چنڊ ڪتين تارن ۾ منهنجي نبيء جو نور آهي. جنهن جو عقيدو آهي اهو ته اهو رڙ ڪري هٿ مٿي ڪري سبحان الله چوي. سج چنڊ ڪتين تارن ۾ منهنجي نبيء. چئو سج چنڊ ڪتين تارن ۾ منهنجي نبي چئو منهنجي نبيء ساري دنيا جي نظارن ۾ منهنجي نبي. منهنجا مالڪ جيڪو ڏاڍيان چورائي ته جلدي مدينو ڏيکارجان. منهنجي نبيء جو نور آهي منهنجي نبي منهنجي نبيء. وڻن ٽڻن ۽ ٻوٽن ۾، ٿڌڙي هوا جي جهوٽن ۾، ٿڌڙي هوا جي جهوٽن ۾، گلڙن جي گلداريء ۾، منهنجي نبيء جو نور آهي. گلڙن جي گلداريء ۾، منهنجي نبيء. چؤ منهنجي نبي منهنجي نبيء جو نور آهي. پکڙين جي مٺڙين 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 مٺڙين.